يا ابو زهره. يلا. يا شباب غسيل امس، بس امس داعشينها داعش السيارة زجران اخرتها. هذا طبعا جينا المكان هنا ناخذ منها الذبيحة. يلا يلا اركبوا، يلا يلا. هلا والله وسهلا، ما شاء الله منور، ما شاء الله عقب هالحلقة ما شاء الله. يلا على اللي حلقك اقول. سويمي هو اللي قص علي. اي والله. يلا وانت تشجعه، ما يبغى خدود تشجعه وتقول لي بعدين انا ما قلت. نبي نغير منك شوي بس. احلق لك انا يوم.